l'université privée de Fès organise la quatrième édition. Alors dans ce cas, cette fois avec des nouveautés, des petits changements par rapport aux autres compétitions. Alors ce qui est nouveau pour cette édition, c'est que nous avons choisi un thème spécial, donc un thème plus précis que les autres éditions. Alors les participants, ils ont reçu un cahier de charge. Alors ce cahier de charge, il décrit d'une manière claire les différentes normalement contraintes, les différentes difficultés et l'utilisation de ce robot. Donc cette compétition s'inscrit dans dans une dynamique initiée par l'université privée de Fès et visant à encourager les étudiants de travailler dans plusieurs domaines comme la robotique. Alors elle sera une occasion pour les étudiants afin de travailler ou bien de toucher des domaines comme l'électronique, la robotique, la mécanique et aussi l'informatique. بالنسبة للكومبيتيسيون ديال هذا النهار هذه اي ساجي دو كومبيتيسيون ديال واحد الكلارك اللي كتنقل ليه شارج من واحد البلاصه لواحد البلاصه. الروبو ديالنا صاوبناه وكان ظن بانه قادر انه يقطع الكومبيتيسيون كامله. هذا النهار هذا عندنا البارتي ديال التليغيدي المتحكم فيه، وغدا ان شاء الله غيكون تلقائي الحركه. اللي كنتمنى من الله سبحانه وتعالى هو التوفيق ان شاء الله لجميع ليزيكيب، وان شاء الله باذن الله مربوح. خدامين على هذا الروبو هذا اللي الفونكسيون ديالو هو يهز الشيء ديال لي شارج ويديبلاسيهم يحطهم تما. كاين اليوم غادي تكون يخدم تليغيدي وغدا غادي تكون اوتونوم. لي ديفيكولتي اللي جبرناهم فاش دوزنا تما هو الكليسمون ديال الروايد، ولكن المهم حاولنا نتعاملوا معاهم. تقريبا هذه واحد جوج سيمانات وحنا خدامين عليه، ولكن الخدمه راه يلاه بدات هذه واحد خمس ايام. تا ديبلاسينا ليكول خدمنا في لاتولي. غدا ان شاء الله كنتمناو داك الشيء يدوز مزيان، يعني دابا تيلي كيدي دوز، ولكن الاوتونوم نتمناو ان شاء الله غدا دوز مزيان.